ھۆرمەتلىك ۋەتەندىشىم، نۆۋەتتىكى لېكسىيەمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. ياۋروپا ئىتتىپاقىنىڭ يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنى كۆچمەنلەر كىرىزىسىدىن ئەنسىرەشكە باشلىدى. تۇنجى قېتىم تۈركىيەنى يىغىنغا تەكلىپ قىلدى ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 16-كۈنى بۈيۈك ئىرا تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ھەپتىنىڭ تۆتىنچى كۈنى، يەنى 15-كۈنى ياۋروپا ئىتتىپاقى بۇ يىللىق تۆتىنچى قېتىملىق يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنى ئۆتكۈزۈپ، كۆچمەنلەرنىڭ مەسىلىسىنى بۇ يىغىن دۇچ كەلگەن ئەڭ جىددىي مەسىلە دەپ بېكىتتى. ياكى كۆچمەنلەر مەسىلىسى بۇ يىغىن دۇچ كەلگەن جىددىي مەسىلە بولۇپ قالدى. ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا بولمىغان تۈركىيە سۈرىيە كۆچمەنلىرىنىڭ ياۋروپاغا ئېقىپ كىرىشىدىكى مەنبە بولغانلىقتىن، ياۋروپا ئىتتىپاقى تۈركىيەنى يېنىغا تارتىپ، تۈركىيە كۆچمەنلەر دولقۇنىنى چەكلەيدىغان ياۋروپا بىلەن ھەمكارلاشقۇچى دۆلەتكە ئايلاندى. دېمەك، ياۋروپا ئىتتىپاقى تۈركىيەنى يىغىنغا چاقىردى، كۆچمەنلەر مەسىلىسىنى بىر تەرەپ قىلماقچى بولدى. گەرچە ياۋروپا ئىتتىپاقىغا تۈركىيە قاتناشمىغان بولسىمۇ، بۇ قېتىم ئەمدى بۇ يىغىنغا قاتناشتى. تۈركىيە ياۋروپا ئىتتىپاقى بىلەن ھەمكارلىشىپ، كۆچمەنلەر دولقۇنىنى چەكلەيدىغان بولدى. بۇلارنىڭ كۆپچىلىكى تۈركىيەدىن كەلگەن. بۇ كۆچمەنلەرنىڭ كۆپچىلىكى تۈركىيە ئارقىلىق ئۆتۈپ كەلگەن. بۇ يىل 700 مىڭ سۈرىيەلىك گېرمانىيە قاتارلىق ياۋروپا دۆلەتلىرىگە كىردى. بۇلارنىڭ كۆپچىلىكى تۈركىيە ئارقىلىق يا دېڭىز ئارقىلىق كەلدى. تۈركىيەنىڭ ھەمكارلىشىپ كۆچمەنلەرنىڭ ياۋروپاغا كېلىشىنى چەكلەش ئۈچۈن ياۋروپا ئىتتىپاقى تۈركىيەگە 3 مىليارد ياۋرو پۇل تەقدىم قىلدى. 7500 نەپەر تۈركىيە پۇقراسىنىڭ ياۋروپاغا ۋىزىسىز كىرىشىنى تەستىقلىدى. توڭلىتىپ قويۇلغان تۈركىيەنىڭ ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا دۆلەت بولۇپ كىرىش ئىلتىماسىنى مۇھاكىمە قىلىشنى ئەسلىگە كەلتۈردى. دېمەك، تۈركىيەنىڭ ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا بولۇپ كىرىش ئىلتىماسى ئۇزۇندىن بېرى تەستىقلانماي كەلگەن، بەلكى توڭلىتىپ قويۇلغان ئىلتىماسى بۇ قېتىم ئەسلىگە كەلدى. ئەگەر شۇنداق بولسا، بىز قىياس قىلايلى، پەرەز قىلايلى، تۈركىيە جۇمھۇرىيىتى كۈنلەرنىڭ بىر كۈنىدە ياۋروپا ئىتتىپاقىغا كىرىپ ئەزا دۆلەت بولىدىغان بولسا، ئۇ ھالدا بۇ غەلىبە ئەنگلىيەنىڭ ۋەزىرى كامېروننىڭ غەلىبىسى، گېرمانىيەنىڭ ۋەزىرى مېركېل خانىمنىڭ غەلىبىسى، فرانسىيەنىڭ پىرېزىدېنتى ھوللاندنىڭ غەلىبىسى، شۇنداقلا تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ پىرېزىدېنتى ئەردوغاننىڭ غەلىبىسى بولۇپ قالىدۇ.